شنهي قصتك يا خليفة يا زيد يا ابن الاسعد؟ شنو قصتك يا خليفة يا زيد وبس علمني؟ ما غير عيونك يا زيد بهالدنيا يفهمني. شنهي قصتك يا خليفة يا زيد بس علمني؟ غير عيون السبعاوي بهالدنيا ما يفهمني. هاي على بيت خليفة يا زيد الاسعد. هاي وين غاندي؟ على خليفة يا غاندي، على خليفة. ويلي شنهي قصتك يا خليفة يا زيد يا ابن الاسعد؟